Chers étudiants, chères étudiantes, chers élèves, السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. اليوم إن شاء الله غادي نشوفوا أول حلقة ضمن سلسلة حلقات موديول matière gestion des ressources humaines. Avant même d'entamer le premier chapitre, il faut quand même mentionner le plan اللي غادي نتبعوه إن شاء الله في gestion des ressources humaines. Donc le premier chapitre إن شاء الله qui concerne l'épisode ديال اليوم غنشوفوا les enjeux de la gestion des ressources humaines اللي من خلاله غنشوفوا la définition et les enjeux de la gestion des ressources humaines. Le deuxième chapitre اللي غيكون في الحلقة الثانية غادي نشوفوا فيه إن شاء الله les domaines de la gestion des ressources humaines. يعني brièvement غنشوفوا هادوك les grands axes اللي كيكونوا في la gestion des ressources humaines اللي من خلالهم غنطرقوا لهم في chapitre 3, 4, 5 et ainsi de suite. Le troisième chapitre, on voit les relations humaines dans l'entreprise. باش نفهموا la gestion des ressources humaines, خصنا نشوفوا quelques théories او هذاك l'historique ديال les écoles اللي كتكلم لنا على les relations humaines وسط المقاولة. نشوفوها في الحلقة الثالثة. في الحلقة الرابعة on va voir le recrutement, يعني le fait اننا نrecruter واننا نخدموا نشغلوا واحد le salarié. Le cinquième chapitre, c'est la formation. Parce qu'on va dire des formations les salariés ديالنا وغنشوفوا les typologies في la cinquième épisode. Le cinquième épisode, pardon. Le 16e chapitre, elle concerne gestion des carrières. غنشوفوا كيفاش غنديروا هذيك l'évaluation à travers des moyens, par exemple le bilan des compétences, l'entretien annuel. Le 7e chapitre, غادي نشوفوا la rémunération. Donc في الحلقة السابعة إن شاء الله غنشوفوا la rémunération, غنشوفوا les composantes ديال le salaire de base. Et le dernier chapitre, chapitre 8, غنشوفوا إن شاء الله le plan social comme dernier chapitre في الحلقة الثامنة. Donc كيف ما كتشوفوا GRH إن شاء الله غادي نساليوها seulement في 8 ديال الحلقات. Le premier chapitre, les enjeux de la gestion des ressources humaines. هذا chapitre هذا c'est un chapitre introductif اللي من خلاله غادي نشوفوا qu'est-ce qu'une gestion des ressources humaines وشنو هما التحديات ديالها او الرهانات ديالها. Les enjeux de la gestion des ressources humaines. Bien sûr, la plupart des formations ou des parcours, que ce soit des gestion, des sciences économiques, كتكون عندنا la gestion des ressources humaines. Mais la tendance, c'est le management des ressources humaines. Mais باش نفهموا le management de la gestion des ressources humaines, ضروري ومؤكد أننا ندوزو ce qu'on appelle la gestion des ressources humaines. وباش نفهموا la gestion des ressources humaines اللي هي السوجي ديال هاد لو كور هذا خصنا نعرفوا باللي هاد لا فونكسيون هادي بدات comme une simple fonction logistique au début ديال 20e siècle, يعني من 1900 لهنايا هو القرن العشرين بدات عندنا ce qu'on appelle la fonction كتسمى la fonction du personnel, la fonction du personnel. يعني تطورات pour devenir la gestion des ressources humaines. Elle tient compte de l'importance de l'homme dans le dynamisme et la performance de l'entreprise. La fonction هذه راه كتلعب واحد الدور مهم. Pourquoi? Simplement n'importe quel établissement, n'importe quel institut ou quelle institution ou la société, entreprise ضروري أننا كنلقاو هاد لا جيستيون دو كنلقاو واحد ديبارتمون كيتسمى تدبير الموارد البشريه, la gestion des ressources humaines. Bien sûr, ça dépend de la taille. Et là, quand une entreprise ou une société de grande taille كتسمى grande entreprise, هنا كنتكلموا على la fonction des ressources humaines كتسمى fonction. أما فاش كتكون عندنا une petite entreprise ou la très petite entreprise كيتسمى service RH, d'accord.
دونك شنو هي la gestion des ressources humaines? Qu'est-ce qu'une gestion des ressources humaines? Une petite définition. La gestion des ressources humaines, GRH, est un ensemble de fonctions et de pratiques ayant pour objectif de mobiliser et développer les ressources du personnel pour une plus grande efficacité et efficience. On se tient de la stratégie d'une organisation. يعني شنو كنقصدو بهادشي؟ كنقصدو بلي لا جيستيون دي ريسورس هيومان هي مجموعة من المهام والتطبيقات اللي الهدف ديالها هو اننا نموبيليزيو، هو اننا نطورو من الموارد البشريه ديالنا. فاش كنقول لك الموارد البشريه كنقصد هنا لي سالاريي، لي كولابوراتور، يعني العمال او المستخدمين ديالنا، يعني واننا نخرجوا منهم بطريقه غير مباشره une plus grande efficacité، يعني تكون عندنا واحد النجاعه. efficacité كنعنيو بها ليفيكاسيتي هي الفعاليه بالعربيه. ليفيكاسيتي يعني القدره ديال المقاوله انها تحقق les objectifs ديالها. c'est la capacité d'une entreprise à atteindre ses objectifs. مي ماشي غير ليفيكاسيتي، بغينا حنا ايغالمون ليفيسيونس. ليفيسيونس شويه اكثر من ليفيكاسيتي، بالعربيه كتسمى النجاعه. c'est la capacité de l'entreprise à atteindre ses objectifs mais au moindre coût. يعني حنا كنفيكسيو غادي نكونسوميو مثلا واحد 700 ولا 700 ولا 7000 دولار ووصلنا لهذاك لوبجيكتيف مي سولمون بواحد 6000 دولار. داكور. اون سوتيان دو لا استراتيجي دون اورغانيزاسيون، يعني شكون اللي كيغيدي لينا هاد لا جيستيون دي ريسورس هيومان؟ كتغيديها لينا لا استراتيجي. يعني اي انتربريز راه كتكون عندها اون استراتيجي. بيان سور راك تكونوا قريتوا لا استراتيجي، لي زوبسيون استراتيجيك، استراتيجي دو سبيسياليزاسيون، ديفيرسيفيكاسيون. هذيك لا فيزيون ولا ميسيون ديال لونتربريز اللي كتحددها لنا استراتيجي راه كتماشى معها. ضروري لا جيستيون دو ريسورس هيومان كتمشي معها، يعني كتغيديها. En simplifiant, elle se divise en deux grandes branches. D'un côté, administration des ressources humaines. يعني هاد لا جيستيون دو ريسورس هيومان كتنقسم، هذه elle se divise، يعني كتنقسم لجوج ديال لي برانش. Premièrement, l'administration. يعني d'un côté عندنا l'administration des ressources humaines كيف ما كنشوفوها في لي بيرو. باي جوريديك، باي كنقصدو بها الريمينيراسيون فاش كنبغيو نخلصو، جوريديك فاش كيكون عندنا دي بروبليم دي كونفلي، كونترا فاش كنبغيو نديرو ان ريكروتمون. اي دو لوتر لا جيستيون دي ريسورس هيومان، يعني هذيك هي البراتيك. باش كنقول لك كاينين دي فونكسيون وكاينه لا براتيك. D'accord? Gestion des personnes, carrière, formation. Face aux défis économiques, sociaux et technologiques, la qualité du management des ressources humaines ou la gestion des ressources humaines est un facteur clé de succès essentiel. يعني هو واحد الفاكتور كلي دو سكسي، يعني واحد الدافعة أساسية للمقاولة باش أنها تكون الأولى في المارشي ديالها. راه secret qu'une fait la gestion des ressources humaines. Les dirigeants savent que la mobilisation optimale des ressources humaines donne à l'entreprise un avantage compétitif déterminant. يعني les dirigeants أو المسيرين ديال المقاولة كيعرفوا مزيان أنه la mobilisation optimale، يعني الاستعمال الجد فعال لهذيك لي ريسورس راه غيعطي المقاولة واحد لافونتاج كومبيتيتيف ديتيرمينون، يعني غيعطيها واحد المزايا. كيفاش نقول لك كومبيتيتيف بالعربيه هي تنافسيه، يعني القدره المقاوله انها تنافس. سي لا كاباسيتي دو لونتربريز دافرونتي لا كونكورونس، يعني هذيك لا جيستيون دو ريسورس هيومان هي وسيله انها تحارب لي كونكورون ديالها بانها تكون عندها اون موبيليزاسيون اوبتيمال. بيان سور التحديات ديال لا جيستيون دو ريسورس هيومان كينقسموا لجوج. عندنا لي زونجو économiques et technologiques. Deuxièmement, les enjeux sociaux. Premièrement, les enjeux économiques et technologiques. شنو كنقصدوا بها؟ يعني النجاح ديال لا جيستيون دو ريسورس هيومان وسط المقاولة رهين. داكشي كنقولوا الرهانات، رهين
بمجموعة من الرهانات الاقتصادية والتكنولوجية. الا ما احترم شنو كنقصدوا بلي زونجو، الا ما احترمتهمش المقاولة ما غاديش تكون عندها اون جيستيون دي ريسورس هيومين اللي هي افيكاس. داكوغ، هادو هما لي زونجو، يعني كاينين دي زيليمون اللي ضروري خصها تحترمهم المقاولة باش تحقق اون موبيليزاسيون اوبتيمال. دونك عندنا ليميتاسيون تكنولوجي، يعني ليميتاسيون ديال لا تكنولوجي، يعني التغيرات ديال التكنولوجيا راه كتطور. الا كانت المقاوله ما كتسيرش هذا التطور هذا، راه حتى كيفاش غتسير التكنولوجيا؟ غادي تجيب دي فورماتور اللي غيفورميو لينا هادوك غيعلموا لي سالاريي ديالنا كيفاش يتعاملوا مع لي ماشين جداد. حيت الا ما فورماتيناهمش، ما درناش دي فورماسيون، غادي يوقع باردون ماشي فورماتيهم، غنديرو لهم اون فورماسيون باردون باش انهم يتادابطاو مع هادوك لي نوفو تكنولوجي. باغ اكزومبل حنا لا جينيراسيون اي زد راه انسجمنا مع لا تكنولوجي، الوغ كو الوالدين ديالنا والاجداد ديالنا صعيب عليهم، ما كيتادابطاوش مع لا تكنولوجي. اي اوفر et l'ouverture internationale des marchés ont rendu l'environnement de l'entreprise de plus en plus aléatoire. يعني حتى عندنا حتى l'ouverture internationale نشوفوا الناس شنو بغاو. مثلا الا كنا اون انتربريز انترناسيونال نشوفوا لا دوموند في لافريك راه ماشي هي لا دوموند في لوروب، ماشي هي لا دوموند في لي زيتازوني. Cela conduit l'entreprise à gérer de façon plus fine ses ressources humaines en misant sur la qualification يعني الكفاءة، la motivation التحفيز et l'implication du personnel التزام ديال هذاك لو سالاري. دونك هذا سي ان ريكاب ريزومي. لي زونجو ايكونوميك اي تكنولوجيك كينحصروا في دي شونجمون ايكونوميك اي تكنولوجيك، يعني عندنا دي ميوتاسيون، عندنا دي شونجمون. يعني لونفيرونمون ايكونوميك اي تكنولوجيك ماشي فيكس، كيتطور وما يمكنش لينا نحن نتحكموا فيه. حنا خصنا l'entreprise doit subir يعني خصها تخضع لهذوك لي شونجمون. Bien sûr, parmi les changements, عندنا clients de plus en plus formés, informés et exigeants. فاش كنقول لك informé يعني كيكون عارف شنو كاين في لا برودكسيون ولا في لو برودوي. exigeant يعني كيتشرطوا، كيقول لك انا بغيت ان برودوي دو كاليتي، بغيت يكونوا فيه لي كاركتيرستيك كذا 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 كذا. mutation technologique également كيف ما قلت لكم. et concurrence mondialisation. concurrence mondialisation يعني كاين عندنا تأثير ديال العولمة وتأثير ديال لا concurrence. les enjeux sociaux بعد ما شفنا les enjeux économiques et technologiques غنشوفوا les enjeux sociaux. la chute du taylorisme اللي شفناه في l'organisation وفي المانجمنت. تايلور l'OST l'organisation scientifique du travail. donc تايلور كان كيقول باللي ليتر هيومان او لو سالاريي هو خصنا اوبتيميزيو فيه داكشي، خصنا نخرجوا فيه لو ماكسيموم. مي هنا هاد لو اس تي ولا لورغانيزاسيون ساينتيفيك دو ترافاي ديال تايلور واجهت مجموعه من التحديات اللي من بينها يعني لابسونتيزم، يعني لي سالاريي ما بقاوش كيجيو وكيتغيبوا حيت ما كايناش اون بون جيستيون دي ريسورس هيومان. دونك لا شوت يعني لا شوت فاش كنقول لك لا شوت يعني طاح او لا متجاوز هذا لو تايلوريزم. et les travaux du mouvement des relations humaines ont souligné la dimension affective de l'homme au travail. فاش كنقول لك affective la dimension affective يعني faire aimer. خصنا نخلقوا الحب ديال العمل chez l'homme، يعني l'homme كنقول لك femme ولا les hommes يعني الرجال ولا النساء. au travail toujours l'homme avec H majuscule كتعني الإنسان. Le travail est un fait social de l'entreprise doit tenir compte يعني خصو ياخذ بعين الاعتبار des nouvelles aspirations de l'homme pour que le travail est une source d'épanouissement et de réalisation de soi كيف ما شفنا في la pyramide de Maslow. donc un récap. les enjeux sociaux c'est-à-dire عندنا des changements sociaux، changements dans les attentes du personnel ولا حتى هو بغى واحد لو كليما سوسيال، واحد المناخ داخل المقاولة اللي يحفزوا على العمل. changement dans les qualifications
يعني التغير في الكفاءات chute du taylorisme